کل آن مست دادے کہ شہید نا ہرا کہ رتبہ ءِ، جی۔ تو کلام پاک اٹ، قرآن اٹ انت ارشاد کننگانے اونا بارو اٹ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست تو دا تو مبارک، اللہ تعالیٰ دادے امت مسلمہ کے خیر اور برکت نا جوڑ کے۔ آمین۔ حضور علیہ الصلوۃ والسلام نا نواسہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور اونا خاص کہ رفقا اسر، دوست احباب اسر، ہرا کہ کربلا ٹی شہید مسر۔ اللہ تعالیٰ اوفتا دتر نا صدقہ ٹی، اوفتا دتر نا اسہ اسہ قطرہ نا صدقہ ٹی اللہ تعالیٰ دا تو مبارک ءِ اور بلکہ دا سال مبارک ءِ، انتکہ دا تو ہم ابتدائی ءُ تو اسے، سال نا ننا پہلا تو ءِ، اللہ تعالیٰ دادے نن کہ خیر اور برکت نا جوڑ فرمائفے۔ آمین۔ کل آن مست دا کہ شہید نا رتبہ اور اونا مقام انت ءِ، قرآن مجید انت فرمائفک اور رب ذوالجلال نا فرمان ذیشان دا بارو ٹی انت ءِ؟ اللہ تعالیٰ تینا قرآن مجید ٹی فرمائفک، "ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات"، کہ ہمو بندغ ہرا کہ اللہ نا کسر ٹی قربان مسر، جی۔ تینا جان تے قربان کریر، تینا مال تے قربان کریر، تو اونا بارہ ٹی کہ ارے نم اوفتے دا پاپبو کہ او مردہ او، کسکر، ختم مسر، بلکہ او زندہ او۔ جی۔ "ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون"، بلکہ او زندہ او۔ اللہ تعالیٰ دا فرمائفنگ کہ نمے شعور اف کہ اوفتا امرو زندگی اسے، بلکہ دا تو اسہ عاجزی منہ دے نا، عارضی منہ دے نا زندگی اسے، منہ دے نا داڑے دا فنا مننگ والا، ختم مننگ والا زندگی اسے۔ شہید تے اللہ تعالیٰ ہمو زندگی، ہمو رتبہ، ہمو مقام عطا فرمائفک، ہرا کہ تا دم حیات اوفتے ولدا کہ ارے، اللہ تعالیٰ اوفتے کہ نصیب فرمائفک۔ اور ہندن ایلو مقام آ رب ذوالجلال دا فرمائفک، "ولا تحسبن الذين قتلوا"، بلکہ ایڑے تو دا فرمائفک کہ ہرا کہ اللہ نا کسر ٹی قربان مسر اوفتے مردہ پاپبو، داڑے رب ذوالجلال دا فرمائفنگ ٹی ءِ، ہرا کہ کنا کسر ٹی کنا محبوب علیہ الصلوۃ والسلام نا دین کہ قربان مسنو، تینا جان ءِ فدا کرینو، تینا مال اولاد کل گڑا ءِ قربان کرینو، اوفتے مردہ گمان ہم کپبو۔ دا حد اسکا اللہ تعالیٰ فرمائفنگ ٹی ءِ کہ اوفتے مردہ گمان ہم کپبو۔ اللہ تعالیٰ بلکہ دا فرمائفنگ ٹی ءِ کہ او اللہ نا کسر ٹی زندہ ءُ۔ "ولا تقولوا ولا تحسبن الذين قتلوا"، اور اوفتے گمان کپبو مردہ ہرا کہ کسر مسر کنا کسر ٹی، "في سبيل الله اموات بل احياء عند ربهم يرزقون"، بلکہ او اللہ تعالیٰ نا بارگاہ ٹی زندہ ءُ، اللہ تعالیٰ نا خڑک آن، اللہ تعالیٰ نا بارگاہ غان اوفتے رزق ہم عطا مریک۔ تو رزق حالانکہ دا زندہ غاتا کننگ نا اسہ نشانی اسے، ہرا کہ مردہ مریک او کنپک۔ تو داڑان دا ثابت مریک کہ ہرا کہ شہید مسنے اللہ تعالیٰ نا کسر ٹی، او ہم زندہ ءِ، نہ کہ او مردہ ءِ۔ تو اللہ تعالیٰ شہید ئنا کہ ارے تینا قرآن مجید ٹی دا حساب ٹی اونا شان، اونا مقام، اونا کہ ارے شرف، اونا بلندی، دا حساب ٹی رب ذوالجلال اونا بیان فرمائفینے۔ بھاز گچین۔